دیزا لودا نہیں بس بیٹی جنا روڈے تے پے وی پیارے بغلے بیٹھن ٹرائے ہاں بغلے بیٹھن السلام علیکم جی کیا حال چال ہے ٹھیک ہو تب اچھا ٹھیک ہو متر سارے دوست خیریت نال ہو اور الحمدللہ سے خیر خیریت نال ہیں تو بسم اللہ پڑھ کے تے پیارے جے ویلو کرنا شروع اور اج دی ویڈیو شروع کرن تو پہلے سچ چینل کو جلدی جلدی سبسکرائب کر گنو تے جے دوست فیس بک پیج تے دے پین تے پیج کو جلدی جلدی فالو کر گنو تے نال نال راون تھن نال سارا ماحول شیئر کرے سوں مامون دے ڈیزل پچھاون مامون اپ نالن مامون ظفر تے ہن دے پے انہاں دا ڈیزل گھر انہاں دے پچھے نے چھاپا دیو چانا ویٹی نہ منجے او ڈیزل اودا نہیں بس ویٹی جے نا اے میرا کدا نک تے بھائی بیا چھوٹا آزاد اے پیدل وے پلو رسا موٹر سائیکل تے وے پے سورج غروب تھی نہ آندا ہے اور دکان ہن کریں دے پے بند تو سب پوچھ دے بس دکان بند کیوں کی تھی دکان بند اس گل کی تھی کہ ماموں چاون جل دے پے او سوری ماموں دے گھر جل دے پے نان کے تھوڑا کام ہے او جل کے کرے نے السلام علیکم السلام کیا حال ہے جی طبیعت صحت ٹھیک ہے بس الحمد للہ اتنا نے ہن تے گھر تے میں تے تسا گھر میں تے پے اچھا گھر میں تے گانے چاہو مت چھتی کرام نہیں اچھا پانی پانی لے پن اور سادہ کیارا بھی پیچ گئے تو یاد ہوسی صبح ٹائم جڑے ڈیزل گدے دے نے نو اپنا گھا پلا چھوڑا نے سادہ کیارا بھی پیچ گئے کدن پانی لے ودا میسم مری دا پیار مریدا ہوتا ہے روٹی نہیں دیتے کیوں نہیں دیتے ہاں یہ تو پیچھے کام تو کرنا پڑتا ہے اور اس جگہ تے پیاز شیاز سبزی وغیرہ لا رکھی ہے سامنے پرو دے دے پے وے کیا ہے ہاں بغلے بیٹھے ہیں ماشاء اللہ اور اس سائڈ تو اذان آدھی پی ہے وسطی چوں سنو یقینا تک سمجھ آدھی پی ہو سی لائٹ وغیرہ بال دینے لائٹ اندر آل تو بلدی کھڑے باہر والی بال دینا باہر ہوئی روشنی تھی گئے اور سب کچھ اتوں گرم مسالہ ہلدی آ گئی گرم مسالہ آ گیا اور ایک پتہ آ گیا کالی مرچ ہے گھر ضرورت نے گھر دینے لائٹ بیٹھ کر باہر دیتے ہیں بہر والے سارا ماحول اور انہوں کتنی خوبصورت شام چیک کرو نا لال کلر دے تو موسم ہے تو اس جگہ تو